ئەنگلىيەنىڭ دۇنياغا داڭلىق BBC ئاخبارات قانىلى 2-فېۋرال كۈنى تۇرسۇنئاي زىياۋۇدۇن قاتارلىق لاگېردىن قويۇپ بېرىلىپ، چەت ئەلگە چىقىشقا مۇۋەپپەق بولالىغان لاگېر شاھىتلىرى ھەققىدە مەخسۇس خەۋەر دوكلات ئېلان قىلدى. مەزكۇر خەۋەردە لاگېر شاھىتلىرى ئايال تۇتقۇنلارنىڭ لاگېردا باسقۇنچىلىق ۋە جىنسىي زوراۋانلىققا ئۇچرايدىغانلىقىنى پاش قىلدى. خەۋەرنىڭ باش پېرسوناژى 42 ياشلىق تۇرسۇنئاي زىياۋۇدۇننىڭ ئېيتىشىچە، يىغىلىش لاگېرىدا تۇتۇپ تۇرۇلغان 9 ئاي جەريانىدا ئۇ بەزىدە يېرىم كېچىدىن كېيىن ماسكا، كاستيۇم بۇرۇلكا ۋە خۇرۇم ئاياغ كىيگەن بىر قىسىم خىتاي ئەرلەرنىڭ كامېرغا كېلىپ ئۆزى ياقتۇرىدىغان ئايالنى تاللايدىغانلىقىنى ۋە ئۇلارنى ئېلىپ چىقىپ كېتىدىغانلىقىنى بايقىغان. ئۆزىمۇ بىر نەچچە قېتىم بۇنداق ئەھۋالغا دۇچ كەلگەن. خەۋەردە يەنە بىر يېرىم يىل يىغىلىش لاگېرىدا تۇتۇپ تۇرۇلغان قازاق ئايال گۈلزىرە ئاۋېلخاننىڭ سۆزى نەقىل ئېلىنغان بولۇپ، ئۇ لاگېر مەزگىلىدە ئۇيغۇر ئاياللىرىنىڭ كىيىم-كېچەكلىرىنى چىقىرىشقا ۋە قولىغا كىشەن سېلىۋېلىشقا مەجبۇر بولغان. ئىلگىرى يىغىلىش لاگېرىدا ئوقۇتقۇچىلىققا سېلىنغان سايراگۈل ساۋۇتبايمۇ لاگېرلاردا باسقۇنچىلىق ئەھۋاللىرىنىڭ ئومۇملاشقانلىقىنى ئېيتقان. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان يىغىلىش لاگېرلىرى، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش ۋە تۇغۇت كونترولى قاتارلىقلار ئاشكارىلانغاندىن كېيىن، ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغانىدى. خىتاي ھۆكۈمىتىدىن يىغىلىش لاگېرلىرىغا سولانغان ئائىلىلەر ھەققىدە ئىزاھات بېرىشنى تەلەپ قىلىپ، 2020-يىلى 18-دېكابىردىن ئېتىبارەن نۆۋەتتە تۇرۇش پائالىيىتىنى باشلىغان لاگېر قۇربانلىرى يېقىنلىرى پائالىيىتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن ئىستانبۇل ۋالىيلىقى يولغا قويغان بەشىكتاش ۋە سارىيەر رايونلىرىدىكى پائالىيەت چەكلىمىسىنىڭ بىكار قىلىنىشىنى ساقلاۋاتقانلىقىنى ئېيتقانىدى. ئىستانبۇلدىكى چەكلىمە تۈپەيلى لاگېر قۇربانلىرى 2-فېۋرال كۈنى ئەنقەرەگە يېتىپ كەلگەن بولۇپ، بۈگۈن 3-فېۋرال خىتاينىڭ ئەنقەرەدىكى ئەلچىخانىسىنىڭ ئالدىدا نۆۋەتتە تۇرۇش پائالىيىتىنى باشلىدى. لاگېر قۇربانلىرى يېقىنلىرىنىڭ خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدىكى پائالىيىتى ساقچىلار تەرىپىدىن بىر نەچچە قېتىم تارقىتىۋېتىلىش خەۋپىگە دۇچ كەلگەن بولسىمۇ، نەق مەيداندىكى پائالىيەتچىلەرنىڭ چىڭ تۇرۇشى سەۋەبلىك پائالىيەت چۈشتىن كېيىن سائەت 5كىچە داۋاملاشتى. تۈركىيە تاراتقۇلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان مىرزەخمەت ھازىر ئۇلارنىڭ قولىدا 5199 كىشىنىڭ ئارخىپى بارلىقىنى، لېكىن ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ بۇلارنى قوبۇل قىلمىغانلىقىنى بىلدۈردى. ئۇ يەنە ئەگەر خىتاي ئۆزىنى قانۇن دۆلىتى دەپ قارىسا، لاگېردىكى بىگۇناھ كىشىلەرنى قويۇپ بېرىشى كېرەكلىكىنى، ئۆزلىرىنىڭ پائالىيىتىنى يىغىلىش لاگېرىدىكى كىشىلەر قويۇپ بېرىلگۈچە توختاتمايدىغانلىقىنى تەكىتلىدى. بىرمىدا ھەربىي ئۆزگىرىش يۈز بەرگەندىن كېيىن، خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىدە بىرما دائىرىلىرىنى ئەيىبلەش قارارىغا قارشى چىقتى. ئىگىلىنىشىچە، بىرمىدا 1-فېۋرالدا يۈز بەرگەن ھەربىي ئۆزگىرىش بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىنىڭ يېپىق يىغىنىدا مۇزاكىرە قىلىندى. خىتاي ۋە رۇسىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىنىڭ بىرمىدىكى ھەربىي ئۆزگىرىشنى ئەيىبلەش تەكلىپىگە ۋېتو ھوقۇقىنى ئىشلىتىپ قارشى چىقتى. ئىراننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىمىي ۋەكىلى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننى ئىراننىڭ يادرو كېلىشىمىگە چاقىردى ۋە پۇرسەت كۆزنىكى تاقىلىشقا ئاز قالدى، دېدى. ئىراننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىمىي ۋەكىلى سابىق پىرېزىدېنت دونالد ترامپ رەھبەرلىكىدىكى ئامېرىكىنىڭ ئىران يادرو پىلانى ھەققىدە توختىلىپ، بايدېنغا بىرلەشمە ھەرىكەت پىلانىغا قايتىش ئۈچۈن تېز ھەرىكەت قىلىش كېرەكلىكىنى ئېيتتى. راۋانچى ئىراننىڭ خەلقئارا ئاتوم ئېنېرگىيىسى ئورگىنىغا يادرو ئەسلىھەلىرىگە ئېرىشىشنى چەكلەشتىن ئىلگىرى ۋاشىنگتوننىڭ جازانى بىكار قىلىش پۇرسىتىنىڭ تۈگەۋاتقانلىقىنى تەكىتلىدى. ئاۋسترالىيەنىڭ غەربىي ئاۋسترالىيە ئۆلكىسىنىڭ پايتەختى پېرسنىڭ شەرقىي شىمالىدا 4 كۈندىن بۇيان كونترول قىلىنمىغان ئورمان ئوت ئاپىتىدە ۋەيران بولغان ئۆيلەرنىڭ سانىنىڭ 81گە يەتكەنلىكى ئېلان قىلىندى. غەربىي ئاۋسترالىيە ئوت ئۆچۈرۈش ۋە جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش مۇلازىمەت بۆلۈمىنىڭ مۇپەتتىشى پېتېر سوتتون 500دەك ئوت ئۆچۈرگۈچىنىڭ ئوتنى كونترول قىلىشقا تىرىشىۋاتقانلىقىنى، لېكىن يەر يۈزى ۋە ناچار ھاۋا رايىنى كۆزدە تۇتقاندا، ئوتنىڭ بىر ھەپتە ياكى ئۇنىڭدىنمۇ ئۇزۇن داۋاملىشىشى مۇمكىنلىقىنى ئېيتتى. سوتتون 10 مىڭ گېكتاردىن ئارتۇق يەرنى كۆيدۈرگەن ئوت ئاپىتىدە ۋەيران بولغان ئۆيلەرنىڭ سانىنىڭ 81گە يەتكەنلىكىنى ئېيتتى.